او سا توشا ہونا کہ ساڑے گھر کوکڑی گاگراں بھریاں تے اے جناب۔ سی نو وجہ ہے، اس نی ڈیڈ باڈی نہیں لبھی۔ او آئی تھنک منڈے جلے یہ موقع اچھنا ہے کوئی سلامی طور پر تے ونگاں مارنے ریساں۔ السلام علیکم ماڑے بھینو تے ماڑے بھراؤ، امید کرنا سارے ٹھیک سو۔ میں راجہ ندیم ہاں، آج نا سفر ساڑا نال نایا۔ تے امید کرنا کہ اج ویڈیو سی بہت پسند سی۔ جڑا پہلا ولاگ آسا 12 ربیع الاول آیا تے او ساں کی زیادہ پسند آیا سی کہ راجدھانی بازار اندر سا تکیا ہوسی کہ کس طرح بازار سجایا گیا۔ تے ہن اساں جلساں نال، اے ماڑا بھرا نکا عدنان خورشید آفیشل یوٹیوب چینل ناں رکھیا۔ اج اے اپنے یوٹیوب چینل نا آغاز کرسن تے انہاں نی اج فرسٹ ویڈیو ناڑے نے ہوسی۔ تے ماڑا بھرا السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ ٹھیک ٹھاک جی۔ ماڑا بھرا می سال تو پہلے بہت کس طرح شوق پئی گیا یوٹیوب چلانے نا؟ بس جی، تساں نی ویڈیو تکی تکی تے شوق پئی گیا۔ تے کہہ رہے کہ ولاگنگ روز کرسو یا کدھر؟ انشاءاللہ۔ روز کریا کرسو۔ کوئی ماڑے بھینا بھرا کوئی پیغام دیڑو۔ یہ پیغام دیساں جی، سارے بھین بھرا خوش رہو، باش رہو، تے اللہ نے حفظ و امان چ رہو۔ تے اپنے یوٹیوب چینل ناں ہمارے بھینا بھرا کی بہت۔ ہمارے یوٹیوب چینل نا ناں ہے عدنان خورشید آفیشل۔ باقی ہے کہ سب بھینا بھرا کہ میں بانا کہ اے ماڑا بھرا نکا ماڑا دوست ہے، لیکن اساں نی ویڈیو تکی تے میں بڑا خوش ہویا کہ ماڑی کوئی ویڈیو تکی تے اساں یوٹیوب چینل آغاز کر لا، تے اللہ تعالیٰ اسی کامیاب کرن۔ تے پہلا سبسکرائب میں اس بھرا کی کرساں، باقی ماڑے بھینا بھرا تک لازمی سی سبسکرائب کرسو، ساں سپورٹ کرو ساڑی، ساں سپورٹ نی بہت زیادہ ضرورت ہے۔ تے باقی اج جتنے بھینا بھرا بیمار، اللہ تعالیٰ انہاں صحت دین، تے جڑے بے اولاد ہن، اللہ تعالیٰ انہاں کی نیک اولاد دین۔ باقی جلنے اساں ہن نال۔ جس طرح کہ سو بھینا بھرا بایا سی کہ میں ناڑ جلیا اج ویڈیو بناساں، تے ساڑے بھرا انیس صاحب نو بھی کہتے نال سلام دعا کرنے ہیں۔ بڑے مشکل نال انہاں کھلایا میں۔ اے تے بڑے سپر سٹار۔ السلام علیکم، ماڑا بھرا کیا حال ہے؟ سب تو پہلے بھی بہو کہ اج دے دن دے حوالے نال کیا آخنا چاہنے سو؟ ماشاءاللہ، اج 12 ربیع الاول نا ڈے ہے اور سارے ویورز اس ٹائم جڑے تکی رہے ہیں، ندیم صاحب نے چینل تساں لازمی درود شریف نا کثرت نال ورد کرنا۔ آئی نو کہ تساں کرنے ہوسو، لیکن مزید کرنا ہے۔ ایک تاں انہاں کی ثواب لبسی اور درود شریف نی بڑی فضیلت ہے ماشاءاللہ۔ اور تساں کی ثواب، انہاں کی ثواب، میں نا کہ کیا ہی بات ہوسی پھر اس دن کی اسپیشلی۔ ویسے بھی تساں کرنا، لیکن اس دن کی تساں اج کدھر گئے سو؟ اساں، میں گیا ساں بیسکلی کوٹلی نال پچھے ایک پل اچھنا، بانا والا پل۔ ہاں، بانا والا پل۔ روڈ تے انہاں بند کیتی ہوئی ہے۔ جی، جی۔ اتھا گئے ساں، ٹرک آنے سن اج کٹ سن۔ او تقریباً 3 گھنٹے اتھا کھلتے ہیں، لیکن نہیں کڈی سکے او، کیونکہ او اوور لوڈ کافی زیادہ، اس نے آٹا شاٹا پیا ہوا اور اس وجہ نہیں کڈی سکے، پھر ہن واپسی ہوئی ہے۔ تے کہنا کہ بندے تے بچی گئے سن یا؟ بندے جڑے ڈرائیور سی، او وجہ ہے، اس نی ڈیڈ باڈی نہیں لبھی۔ او آئی تھنک ٹرک کے اندر ہی ہے، لیکن جڑا سی نال بندہ، جی، جی۔ او بچی گیا سی، اسے دیہاڑے ہی، اسے دیہاڑا کڈی جاندا اس نے۔ باقی ہے کہ بھینا بھرا تکنے آلے جتنے بیمار، اللہ تعالیٰ صحت دین، دوبارہ پھر آخنا۔ لیکن ہے کہ اساں اے ویڈیو کل باساں کہ اساں اج نے ولاگ ایک بائی چھوڑیا۔ ٹھیک ہے نا، ٹھیک ہے نا۔ کل باساں کہ کل تکنے ہوسن ویورز۔ بالکل، ماشاءاللہ۔ کل جڑا پہلا ولاگ بنایا تھا اسے پسند آیا ہوسی۔ جی، جی۔ کیا حال ہے جی؟ تے ہن اساں دیو اجازت ہے، کوئی خدمت حاصل کرو، اساں جناب پروڑی کراں۔ بہت شکریہ، تھینک یو سو مچ، جزاک اللہ۔ اے فرسٹ ٹائم سننے پے ہو، سو چینل سو آیا سی کہ ایک اسپیشل ہے۔ بالکل، میں تساں کول ایسا، انیس صاحب نے کول جاساں۔ اے آنے سے نہیں، ایک اسپیشل بائک دساں ویورز کی، چلو، ریویل تاں ہوئی گئی ہے۔ نہیں، اجے او چیز تے نہ اساں جناب چلاساں وی تھوڑا دیسو چلانا سا یا نہیں؟ نہ، نہ، ایک اچھا ہونا اسپیشل اس نے میں دسواں چلاساں وی تے پھر باقاعدہ اس نے بارے پھر گل کرساں انشاءاللہ۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ باقی اگے جلنے ہونا سن نال۔ سب بھینا بھرا کی مانیا کہ ساڑے چاہنے آلے راجدھانی چ وی تھے، تے راجدھانی نے کوئی ماڑے دوست آئے، اس نے انہاں کھلائی کیتا، انہاں آخیا جی کیا کھاسو پیسو۔ میں تے پہلے بڑا کوشش کری نہ کھاں، لیکن میں جی کھالا ہی کھالا۔ طیب صاحب آئے کہ انہاں سلام دعا کرنے آں۔ طیب صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماڑا بھرا کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ اے اتنا خرچہ سو کی کر رہے ہیں؟ اساں تے مذاق کیتا سی، سوچا چپ شیک نہیں سی۔ جی بالکل، کیوں جی، اساں دوست بھی ہاں اور بھرا بھی ہاں، لیکن ہے کہ ماڑے بھرا سے دعا کرو، اللہ تعالیٰ صحت دین، اللہ تعالیٰ انہاں کی جان ایمان دین۔ تے باقی ہے کہ کیا کرنا ہے، اوپر کو دسو نا۔ اے جناب، اے کالا کوک بھی ہے، او سا توشا ہونا کہ ساڑے گھر کوکڑی گاگراں بھریاں، تے اے جناب بوتل بھی نہیں ہے۔ میں بڑی کوشش کی لیکن نہیں، لیکن بہت بہت تھینک یو جناب صاحب، ساڈا پیار کرنے ہو۔ اے گل کی صاحب۔ ویسے کہ اساں اج ناڑ جلیاں، تے میں اس ٹائم ناڑ مسجد کول پہنچی ہاں، تے پھر اگے دسنے آں بازار نی کیا صورت حال ہے۔ باقی اس طرح کہ جامع مسجد ہے ناڑ، تے ماشاءاللہ تکی سکنے اتھے کافی جس ٹائم تکی سکنے تساں کہ بازار سجایا ہویا انہاں وی۔ کوئی اج نے دن نے حوالے نال کوئی پیغام دینا چاہو ماڑے بھیناں بھراواں تکنے لگی؟ سر، اج نا جڑا دن سی نا، بڑا بابرکت دن سی، ٹھیک ہے۔ تے اساں اتھے ناڑ وچ میلاد نا باقاعدہ اتھے جلوس کڈیا گیا۔ جی، جی۔ ٹھیک ہے، کافی تعداد موجود سی، تے قرب و جوار نی کافی تعداد موجود سی۔ تے پھر پروگرام ہویا، اساں اوپر بازار اتھے اینڈنگ کیتی۔ تے مڑی آئے اتھے واپس، اینڈ ہوئی گئی۔ جی، تھینک یو جناب، بہت بہت سارا۔ جس طرح کہ تساں بھیناں بھراواں کی بایا سی کہ میں اج ناڑ جلیا، لیکن میں ناڑ پہنچی ہاں، لیکن میں بھیناں بھراواں کی اے بانا چاہنا، جتنا خرچہ راجدھانی نے بازار نی عوام کرنی ہے، اتنا تے میں آنا جی نہ ناڑ میں تکیا، نہ راجدھانی تو تکیا، لیکن ماشاءاللہ، ماشاءاللہ، راجدھانی عوام کی، بچے بڑے کی ماڑا سلوٹ ہے، لیکن اے کہ چنگے کمے وچ ہمیشہ ودھی چڑھی تے انہاں تعاون کیتا۔ باقی تک ماڑے دوست جڑے نا، آئس کریماں کھائی رہے طیب صاحب اور عدنان، تقیر صاحب تے ارمان صاحب۔ تے باقی ہے کہ ہن جلنے آں واپس راجدھانی بازار، کیونکہ اتھا تے کوئی نہیں اتنا رونق، لیکن ہے کہ باقی نیکسٹ ویڈیو لازمی انتظار کرسو۔ اے ماڑے دوست طیب صاحب ہن تے اے جناب یوٹیوب پر ساڑے بھرا ہن۔ باقی ہے کہ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ اور ماڑے بھیناں بھراواں کو پیغام دینا چاہو ساں؟ کوئی نہیں جی، بس ایہہ ہے کہ اج کل میں تکے بہوں منڈے جلے ایہہ موقع اچھنا ہے کوئی سلامی طور پر، تے ونگاں مارنے، ریساں لانے، تے فیر ٹہنے، تے اپنا نقصان وی ہونا، جانی نقصان وی کرنے۔ جی جی۔ تے اساں ایہہ میسج دینا چاہنے آں کہ آرام سکون نال چلو، پہلے کوئی جلسے جلوس ہونے تے ٹھیک ہے نا، ونگاں چلنے آں تے کوئی ذرا بھائی ہور گئے ہون، جی جی۔ جہاز ہوئے وے، اگر ٹھیک ہون تاں مرسن فیر۔ جی جی، ایہہ تے گل ہے۔ تے ایہہ اساں میسج دینا چاہنے آں کہ آرام سکون نال چلو، تے پنج وقت نماز پڑھو تے اللہ اللہ کرو۔ آمین۔ باقی ہے کہ ٹھیکیدار تقیر صاحب نال سلام دعا کرنے آں۔ تقیر صاحب، السلام علیکم۔ جی، ماڑا بھرا، کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ جی، جی۔ کوئی اج دے دن نے حوالے نال کوئی پیغام دینا چاہو؟ اج ایہہ ہے کہ جس طرح بھائی نے بایا کہ موٹر سائیکل آرامے نال چلاؤ، تے کل پرسوں ماڑا وی ایکسیڈنٹ ہویا، مسے مسے بچے ہاں۔ تساں می ایہہ گل بو، ایکسیڈنٹ تساں نا ہویا، لیکن ہویا کس وجہ توں؟ کوئی اوور سپیڈ سی یا کیا وجہ سی؟ نہ نہ جناب، میں آئی رہیا ساں جرائی توں۔ جی جی۔ ٹھیک ہے، جرائی توں آیا تے اگے ایک چھوٹا جہا بچہ اچھنا سی پیا، تے میں بالکل اس کی بچانا بچانا نا تے سائیڈ پر ہویا، آخر کار او بچہ جیہڑا سامنے آئی گیا۔ جی جی۔ اسی لگا، لیکن میں اتھے ایہہ چیز تکی ہے کہ اس بچے کی روڈ کراس کرانے نا کوئی بندہ وی نہیں، انتظامیہ نا کوئی بندہ وی نہیں سی۔ بچہ سکولے نا سی یا کوئی ویسے؟ سکولے نا بچہ سی۔ تے باقی ہے کہ میں گزارش کرنا جتنے پرائیویٹ سکول انہیں میں جتنے وی انہیں میں گزارش کرنا کہ بچیاں کی جے باہر جان، کوئی دکان پر جان تے لیکن ہے کہ پی انہاں کم مننا کہ بچیاں کی سڑکوں آر پار کرنا چاہیے۔ اے جناب بھائی ہوراں جنہاں نا ایکسیڈنٹ کوئی ہوئی گیا سی جرائی، ایہہ گل ہے جی۔ جی۔ تے تساں بچی گئے سو آپو؟ جی، میں بچی گیا، لیکن سٹاں کافی لگیاں۔ تے بچے کتنی کو لگی سی؟ بچے کی ایس جگہ لگی ہے، بال سڑی لگی سی۔ جی جی۔ بڑا بچی گیا، اللہ نا شکر، بچی گیا۔ تے باقی ماڑا بھرا، تھینک یو۔